Up in the sky, I feel that the clouds have taken me in their arms to lull me in a forever sleep in which I shall see the face of Allah. The words I use to express myself are not deep enough to show how much I love the one who created me, the one who blessed me. Of all the universe, of everything known and unknown, he is the one who is known by all his creations. He is Allah, the one without any associates. He is Allah, the supreme of all existence. He is Allah, the originator of life. Up in the sky, I feel that the clouds have taken me in their arms to lull me in a forever sleep in which I shall see the face of Allah. Up in the sky, I feel that the clouds have taken me in their arms to guide me to my destination, for his life itself. Up in the sky, I feel that the clouds are beckoning me to be for Allah. Marhaba, marhaba, O Khalifatla, Dieu nourrit ce convoi au pays du monde. L'amitié de l'Éternel vous embrasse pour vous bénir un nouveau souffle de courage. مرحبا مرحبا او خليفة الله بنوري سكما يبقي دمو فواسي سنة ميزيك ودجي وزيدي لك جزيرة دنيا مرحبا مرحبا Je vous élève pour la vie.
مرحبا مرحبا أو خليفة الله بنوري شكوما لطي جمون للمانيتي تتنتر je vous en choisis pour cette noble tâche مرحبا مرحبا خليفة الله بموريس كما يطي جمهور لا مريتي تريونفرا certainement quand tu es votre force puissante مرحبا مرحبا خليفة الله De Maurice, comment le pays du monde? Le monde s'envole vers de nouveaux cieux. Par la puissance de Dieu, Subhana wa ta'ala. Marhaba, marhaba, au Khalifatullah. De Maurice, comment le pays du monde? Les signes de Dieu continuent d'apparaître pour vous montrer son support en votre faveur. Et le monde se réveille à nouveau, brisant le sommeil de l'oubli et faire revivre l'esprit du sacrifice pour la cause de Dieu Subhana wa ta'ala. Marhaba, marhaba, au Khalifatullah de Maurice, comment le pays du monde? La vérité triomphera certainement. La promesse de Dieu se réalisera sous le regard de ceux même de sa sœur qui ne veut que votre bien. Marhaba, marhaba. Dieu Maurice, comment le pays du monde? Avec le sceptre de la gloire divine, votre main montrera la direction de demain. Marhaba, marhaba. Aujourd'hui les pleurs et les épreuves, mais demain dans l'éternel jardin, vous retrouverez la paix éternelle. Au chant de toutes les nations du monde entier, Dieu vous a envoyé un réunificateur pour vous réciter ses révélations et vous montrer ses signes superordinaires. Celui qui aime Allah subhanahu wa ta'ala le Fils,
الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك وإنه المجيد والعليم والقادر القدير والحليم وإنه السميع والبصير والأول الآخر والستير الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والظاهر الباطن والكبير والوارث الرقيب والنصير
سبحانه البارئ والمصور والقابض الباسط والمسعر. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. والصمد السيد والمبين، والأحد العظيم والمتين، وإنه الحق العلي الأعلى، المتعالي الوتر قد تجلى. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. وإنه المجيد والعليم، والقادر القدير والحليم، وإنه السميع والبصير، والأول الآخر والستير. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. والظاهر الباطن والكبير، والوارث الرقيب والنصير، سبحانه البارئ والمصور والقابض الباسط والمسعر. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. والصمد السيد والمبين، والأحد العظيم والمتين، وإنه الحق العلي الأعلى، المتعالي الوتر قد تجلى. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه،
الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك وإنه المجيد والعليم والقادر القدير والحليم وإنه السميع والبصير والأول الآخر والستير الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والظاهر الباطن والكبير والوارث الرقيب والنصير سبحانه البارئ والمصور والقابض الباسط والمسعر الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك ضيعت في فرقات انضمت سهي الإسلام Step by step, we march towards victory under the merciful gaze of the Lord. We are the people of God in the Jamaat Sahih al-Islam. Step by step, we march towards victory. Under the merciful gaze of the Lord, we need to be for Him, who made us witness the glorious days of the divine manifestation, till our last breath. In the Lord we trust, in the Lord we feel secure, in the Jamaat Tahiyyah al-Islam, we have found our shelter. O Lord Almighty, we need you. From the seven heavens we call you, our God is you forever. We need you more than ever. We are the people of God in the Jamaat Tahiyyah al-Islam. Step by step, we march towards victory under the merciful gaze of the Lord. O Lord, do please forgive us and cover our weakness.
what you want us to be. Let us feel the light of your mercy in bitter martyrs, Sahiyan Islam. We have found our salvation. We are the people of God in the Jamaat-e Sahiyan Islam. Step by step we march towards victory under the merciful gaze of the Lord. Instruments we are in His hands. Who is our maker? In the Jamaat Sahiyan Islam, we have witnessed the revival of our soul. A messenger has come from Allah to guide us to the straight path. In the Jamaat Sahiyan Islam, we have found a new lease of life. In Allah we trust, in Allah we feel complete. In the Jamaat Sahiyan Islam, we have found our destination. We are the people of God in the Jamaat Sahiyan Islam. Step by step we march towards victory under the merciful gaze of the Lord. We are the people of God in Jamaat Sahiyan Islam. Step by step we march towards victory under the merciful gaze of the Lord. Merhaba, merhaba, O Hari Fatla. Dino isho kumo yo peikumo. L'amitié de l'éternel vous envoie pour venir à nouveau souffle de courage. Merhaba, merhaba, O Khalifatullah, de nourrir ce combat au pays du monde. Pour voici sous la miséricorde de Dieu, pour guider les cœurs désireux de lumière. Merhaba, merhaba, O Khalifatullah. De Maurice au combat au pays du monde, un nouveau jour s'est levé pour se recueillir en prière et remerciement. Merhaba, merhaba, O Khalifatullah. De Maurice au combat au pays du monde, le monde endort un destin d'esprit saint se réveille pour faire revivre les mondes. Merhaba, merhaba, O Khalifatullah. De Maurice au combat du monde, de succès en succès, Dieu vous élève pour la victoire de l'islam. Merhaba, merhaba, O Khalifatullah, de Maurice au
كلها de nourrir ce combat le pays du monde et l'humanité tout entière. Je vous ai choisi pour cette noble tâche. Marhaba, marhaba, ô Khalifatullah, de nourrir ce combat. Certainement de l'avant pour bénéficier de ce cas.
مرحبا مرحبا وجماعة السهي الإسلام دموعي سكبوا في دموعي غطتاش تفسير سيف صورها en facilité, sérénité. Un sacrifice pour un monde meilleur, des épreuves pour une vie éternelle. Je réclame de vous un cœur sincère et dévotionnel pour réunir ses souffles en un pour lui. Celui qui aime Dieu le plus, de tout son cœur il fera revivre et sanctifier à travers la guidance de son calipatulat. Vous ferez revivre مرحبا مرحبا أو خليفة الله دموعي سكبوا في دموعي votre tâche est seulement de faire le monde reconnaître les sept syllabes de la les sept syllabes de la ilaha illallah la ilaha illallah الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك وإنه المجيد والعليم والقادر القدير والحليم وإنه السميع والبصير والأول الآخر والستير الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والظاهر الباطن والكبير والوارث الرقيب والنصير سبحانه البارئ والمصور والقابض الباسط والمسعر الله ربنا هو الإله
له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك وإنه المجيد والعليم والقادر القدير والحليم وإنه السميع والبصير والأول الآخر والستير الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والظاهر الباطن والكبير والوارث الرقيب والنصير سبحانه البارئ والمصور والقابض الباسط والمسعر الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك وإنه المجيد والعليم
والقادر القدير والحليم، وإنه السميع والبصير، والأول الآخر والستير. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك، والظاهر الباطن والكبير، والوارث الرقيب والنصير، سبحانه البارئ والمصور، والقابض الباسط والمسعر. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. والصمد السيد والمبين، والأحد العظيم والمتين، وإنه الحق العلي الأعلى، المتعالي الوتر قد تجلى. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. وإنه المجيد والعليم، والقادر القدير والحليم، وإنه السميع والبصير، والأول الآخر والستير. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك، والظاهر الباطن والكبير، والوارث الرقيب والنصير، سبحانه البارئ والمصور، والقابض الباسط والمسعر. الله ربنا هو الإله،
له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك وإنه المجيد والعليم والقادر القدير والحليم وإنه السميع والبصير والأول الآخر والستير الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والظاهر الباطن والكبير والوارث الرقيب والنصير سبحانه البارئ والمصور والقابض الباسط والمسعر الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك وإنه المجيد والعليم
والقادر القدير والحليم، وإنه السميع والبصير والأول الآخر والستير. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك، والظاهر الباطن والكبير، والوارث الرقيب والنصير، سبحانه البارئ والمصور، والقابض الباسط والمسعر. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. والصمد السيد والمبين، والأحد العظيم والمتين، وإنه الحق العلي الأعلى، المتعالي الوتر قد تجلى. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. وإنه المجيد والعليم، والقادر القدير والحليم، وإنه السميع والبصير، والأول الآخر والستير. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. La vérité, la vérité que Dieu nous a fait hériter, et le messager interpelle toutes les communautés à venir s'excuser devant la porte de Dieu. Venez, venez vers la vérité, la vérité.
sa vérité et faire valoir son unicité et dévoiler ainsi son extraordinaire beauté. Venez, venez vers la vérité que Dieu nous a fait hériter. Le monde s'engouffre dans l'obscurité, oubliant ainsi la source de divinité. Venez, venez vers la vérité que Dieu nous a fait hériter. Du bout du monde, de son extrémité, venez, venez, assouvir votre soif de Dieu. Venez, venez vers la vérité. Que Dieu nous a fait hériter. Les anges descendent en toute sécurité pour bénir toutes les communautés. Venez, venez vers la vérité que Dieu nous a fait hériter. Le Saint-Esprit embaume les cœurs de la présence de la divine majesté. Venez, venez vers la vérité que Dieu nous a fait hériter. Le messager avec pureté de cœur saura vous guider vers votre félicité. Venez, venez vers la vérité. Hériter. Il a en sa possession l'élixir de vie pour combattre les maladies de la spiritualité. Venez, venez vers la vérité que Dieu nous a fait hériter. Venez, venez vers la vérité. La vérité, venez, venez vers la vérité. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. والصمد السيد والمبين، والأحد العظيم والمتين، وإنه الحق العلي الأعلى، المتعالي الوتر قد تجلى. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك، والملك المالك لا شريك. وإنه المجيد والعليم، والقادر القدير والحليم، وإنه السميع والبصير، والأول الآخر والستير. الله ربنا هو الإله، له من الأسماء ما اصطفاه، الواحد الحي كذا المليك،
والملك المالك لا شريك والظاهر الباطن والكبير والوارث الرقيب والنصير سبحانه البارئ والمصور والقابض الباسط والمسعر الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك se recueillir en prière et renaître.
cet esprit saint se réveille pour faire revivre les morts. Marhaba, marhaba, ô Khalifatullah, Dieu nous riche comme moi au pays du monde, de succès en succès, Dieu vous élève pour la victoire de l'islam. Marhaba, marhaba, ô Khalifatullah. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينتهي لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع نادية سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب صدق الله العظيم. الله أكبر. صلى على البدر العالين من ثنيات الوداع وجب الشكر علينا مدى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا
ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك وإنه المجيد والعليم والقادر القدير والحليم وإنه السميع والبصير والأول الآخر والستير الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والظاهر الباطن والكبير والوارث الرقيب والنصير سبحانه البارئ والمصور والقابض الباسط والمسعر الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك وإنه المجيد والعليم والقادر القدير والحليم وإنه السميع والبصير والأول الآخر والستير الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والظاهر
الباطن والكبير والوارث الرقيب والنصير سبحانه البارئ والمصور والقابض الباسط والمسعر الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك وإنه المجيد والعليم والقادر القدير والحليم وإنه السميع والبصير والأول الآخر والستير الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والظاهر الباطن والكبير والوارث الرقيب والنصير سبحانه البارئ والمصور والقابض الباسط والمسعر الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك الله ربنا
ربنا هو الإله له من الأسماء ما اصطفاه الواحد الحي كذا المليك والملك المالك لا شريك والصمد السيد والمبين والأحد العظيم والمتين وإنه الحق العلي الأعلى المتعالي الوتر قد تجلى. De Maurice, comment le pays du
feel that the clouds have taken me in their arms to lull me in a forever sleep in which I shall see the face of Allah. The words I use to express myself on a deep enough to show how much I love the one who created me, the one who blessed me. Of all the universe, of everything known and unknown, he is the one who is known by all his creations. He is Allah, the one without any associates. He is Allah, the supreme of all existence. He is Allah, the originator of life. Up in the sky, I feel that the clouds have taken me in their arms to lull me in a forever sleep in which I shall see the face of Allah. Up in the sky, I feel that the clouds have taken me in their arms to guide me to my destination, for his life itself. Up in the sky, I feel that the clouds are beckoning me to be for Allah.